بابل نسیم نا ہرا کہ کتاب گلوتہ ءِ، بے پن آ بھلا شاعر نا عنوان اٹی نی تینا تبصرہ ءِ نما مونا خواننگ اٹ کہ ننا دا چاگڑد و مخلوق بھلو وخت اس شعر خلوک آتے شاعر تکارہ و پاریرہ۔ ہرا شاعری کریرہ اوفتے پن الو، ساز و زیمل اٹ شعر خلوک آک ننا مخلوق نا مون اٹی بھلو شاعر ئسرہ۔ مرسا ہنسا وخت گدرینگسا ہنا۔ کلہ ٹی داسہ ننا دا مخلوق دا ہیت ءِ پہہ مس کہ شعر خلوک آتے شاعر پاپسہ، بلکہ شعر لکھوک آتے شاعر پارہ۔ ولے داسہ ہم اسہ گڑاسے ٹی اڑینگوکو کہ شاعر ہم داسہ ہمودے پارہ ہرانا شاعریک ساز و زیمل آتے ٹی، کیسٹ آتے ٹی مونا بسنو۔ ہرا اسٹ نا شاعری ساز و زیمل اٹی مونا بتنے، اودے شاعر اس تکپک۔ اگہ شاعر اس تکے ہم ہمو شاعر ءِ دنو شاعری، دنو حیثیت اس، دنو تفکک۔ ہرا اخس کہ شاعری کن تینا زند ءِ کنے، شاعری نا فن و فکر ءِ دوئی کننگ کن، اگہ اونا شاعری اس ریل و کیسٹ آتیٹی گلوکار اسے نا سر اٹ مونا بتنے، او ہچ اس اف۔ ننا دا مخلوق، ننا عوام، ننا مخلوق، ننا عوام نا مونا ہمو بھلو شاعر ءُ ہرافک گلوکار و فنکار تا جیب آتے باسفسا اوفتے ولفرہ، تینکن شاعری کرفرہ، پن کٹنگ کن انت انت کیرہ، تینے اخس بٹرہ، بیرہ تینے مخلوق نا مون اٹی پن ودی کننگ کن۔ یا ہمودے شاعر پائک ننا مخلوق، ننا عوام، ہرانا جند ئنا شاعری تو ارے، ولے شاعری ٹی تہ ردیف و قافیہ و وزن و خیال ٹکر ٹکر ءُ۔ اگہ وخت اس دنو سے نا بارو اٹ کن کونو شاعر اس یا بابل نسیم کونو شاعر اس ہیت کے تو ننا عوام ہموڑے پائک، نعوذ باللہ، دا دنو بھلو ہیت کیک، ننا بھلا استاد آتے شیف خلیک۔ اسہ وخت اس اسہ شاعر اس تب اس کنا ہنکین آ بس، تینا ٹکر ٹکر شعر اس جوڑ کننگ کن ایس، اودے کنا مون آ تخا۔ تو ای اونا شعر ءِ شروع کریٹ جوڑ کننگ ءِ تو ہیت ہیت آ دا ہیت ءِ پارے، پائے نے سما ارے اف کہ ننا نما گورا اسہ بھاز بھلو ہستی اس، اسہ بھلو پنی ءُ شاعر اس اینو پگہ رہینگنگ ٹی ءِ۔ ای پاریٹ او مگہ شاعر اسے؟ تو تینا است ٹی تو نعوذ باللہ پارو ءِ، لیکن کنے پائے امر او شاعر اس اف؟ ای پاریٹ اگہ او شاعر اس مسکہ تو گڑا او کنے پٹاکہ، شہزاد غنی ءِ پٹاکہ، بابل نسیم ءِ کہ ننا خڑک آٹی ءِ، اونا ڈس وخت اس غنی جان تون ءِ، وخت اس بابل جان تون ءِ، وخت اس پین ہندنو گلوکار تتون اونا تول بش ءِ۔ ای پاریٹ او شاعر اس اف، او شاعر اس مسکہ، او شاہد تتو تول بش کریکہ، شاہد تے خنک، مون ءِ تینا ہلیک نرک، پن ءِ تہ چارے، الحمدللہ۔ تو ہندا بندغ، دانا بندغ نا کہ شعر جوڑ کریٹ، دا بندغ تینا شعر ہرفے داکا بش مس ہنا، ولدا سنگت سے تو کلو کریسس کہ نے غصہ نی ننا فلانا استاد ءِ شاعر اس سرپند مفیسہ۔ دا ہیت ئنا کننگ نا مقصد دادے کہ ننا عوام تینا عوام مشاعرہ غاتا رد it, دا مشاعرہ غاتا رد اٹ تینا اصلی آ، اصل آ شاعر ءِ پہہ مرے کہ دیر شاعر ءِ، دیر شاعر نا جل ءِ بینانے، شاعری نا پن اٹ چائنگک۔ ہندا گواچنی آ شاہد تا چر ٹی اسہ سوگو و پبی ءُ شاعر اس ننا اینو نا کتاب نا شاعر، کتاب نا گلوتہ نا شاعر بابل نسیم ہم ارے۔ بابل نسیم نا شاعریک ریل و پیتا تیٹی بسنو، ولے اوخس بتنو کہ ننا عوام، ننا مخلوق اودے ہم بھلو شاعر اس سرپند مرے۔ ننا شاعر داسکان دا گڑا ءِ سرپند مفک کہ گلوتہ ٹی ننا گلوتہ نا شاعر ہرا مرواری تے خلانے، ننا گلوتہ نا شاعر علم و فن ئنا پڑا چنکو شاعر اس اف، انتئے کہ گلوتہ ٹی ہرا فنی رنگ آک اونا کتاب نا پنہ غاتیاٹو داکان مالو ہندا ادارہ نا کتاب آتیٹی دا ارٹمیکو کتاب ءِ نوری نا ہکل آن پد کہ دا اوٹی فنی حوالہ ٹی کاریم بھاز ارے۔ دا کتاب ٹی فنی صنف و صنعت آتیا بھاز بے حد کاریم گچین وڑ اٹی مسنے۔ دا ہمو کاریم کو کہ براہوئی ادب، براہوئی شاعری ءِ درکار و بکار و پک کرینگوکو۔ براہوئی شاعری ءِ بیرہ غزل نا کور گرنگ اٹ تفوک آ ننا شاہد تے تیکن اسہ پوسکنو کسر اس، اسہ زیباؤ کلہو اسے، تاکہ نن اوفک خنسا بشخرے، کپن مچی مر تما۔ لکھو کہ مچی شے۔ اچھا، خنسا قلم ءِ ہم غزل نا کور گرنگ آن ملسا تینے غٹ صنف آتیکن، غٹ صنعت آتیکن و شاعری نا غٹ رنگ آتیکن آجو کیر۔ بابل نسیم نا صنعت توشیح نا ہرا کہ رنگ آک و ہرا کلہو ءِ لکھانے، دا کلہو ءِ بابل جان نا جند چاہک یا ہمو شاعر چاہک کہ ہرا صنعت توشیح نا وڑ ڈول آن درستی ءِ۔ صنعت توشیح ہمو صنف پاننگک ہرانا غٹ کڑی تا اولیکو اولیکو حرف آک اول آن اخیر اسکا تخنگر، اوفتیان اسہ مقصد اس، اسہ لوز اس، اسہ جملہ اس جوڑ مریک۔ تو داسہ ہرا سنگت تو گلو تیرے ہننگ کیک تہ۔ داکان بیدس بابل جان ہمو ہمو صنف و صنعت آتیا کاریم کرینے، اوفتے ٹی مسمط نا غٹ بشخ آک، مستزاد نا پوسکن آ رنگ آک، ترکیب بند و ترجیع بند نا پورو انگا جونک۔ داکان بیدس مرصع نا، مرصع و صنعت، مرصع نا ہمو صنعت، مرصع ہمو صنعت ءِ کہ اوٹی حروف تہجی نا رد اٹ شاعری کننگک، دا ہم گلوتہ نا زیبائی ءِ۔ ہندن اتصال تربیعی دا ہمو صنعت ءِ ہرا لوز آ شاعری چٹک، ہمو لوز آ ولدا شاعری ہرفنگک۔ ای بابل جان نا شاعری آ پین اونا شاعری تے تہ حوالہ ہلتنٹ، بیرہ وخت ہم تنگ کے اور مبصر آک ہم بھاز، امان منصور سنگت آک ہم دڑدی مسر دا تبصرہ خوانی تیان، تو ہندا خاطر ای اودے گونڈ کرسا بابل جان کہ دعا کیوہ کہ اللہ تعالیٰ بابل جان ءِ مرغنو زند اس ایتے، تاکہ ننا براہوئی زبان و ادب ءِ اونا شاعری تیان اسہ سیر آب و الس ملے۔ بھاز منت وار۔